السلام علیکم، کنا پن ڈاکٹر نذیر ءِ۔ ای کنسلٹنٹ روماٹولوجسٹ اٹ۔ داسہ دا جاگہ دا شار ٹی بسنس، وائے ڈی اے نا کنڈ ئنا دا کیمپ لگانے۔ نو داڑے بھاز غریب و بندغ بسن، دادے دوائی مفت تسٹ تے، او علاج ہم، چیک اپ ہم کریٹ تے۔ بھاز مریض نا دن کہ اس ٹیسٹ میس نا ضرورت اسک، اودے پاریٹ کہ بھئی بی ایم سی نا کنڈ آ برک، اوڑے انشاءاللہ نا علاج کیوہ۔ پین کہ ارے انشاءاللہ پین ہم دا وائے ڈی اے نا کنڈ آ دا کیمپ لگیک انشاءاللہ، پین جاگہ غا ہم، پین شار ٹی ہم۔ او دا سیلاب زدگان نا خاطر اسے، انشاءاللہ دعا ءِ کہ انشاءاللہ دا مریض ءِ فائدہ ملک۔ او ای تو تینٹ ہڈی جوڑ نا ڈاکٹر it, کنا روماٹولوجی نا فیلڈ اسے۔ پین ارے کنتو دا ڈاکٹر صمد خان خمس پانیزئی سے، او کہ ارے نیورو سرجن اسے، او ہم بسن اسک۔ ڈاکٹر عصمت خان اسے، او چائلڈ اسپیشلسٹ اسے، اودے ہم بسن اسک۔ ڈاکٹر طاہر مردانزئی سے، میڈیکل اسپیشلسٹ اسک، او ہم داڑے مریض ءِ اراٹ چیک اپ کرفیٹ تے، دا کل نا انشاءاللہ جوان چیک اپ مس، او دوائی ہم تسٹ تے دا وائے ڈی اے نا کنڈ ٹی انشاءاللہ۔ میرا نام ڈاکٹر طاہر ہے۔ میں بولان میڈیکل کالج میں as a post graduate resident medicine کام کرتا ہوں۔ آج ہمارے یہاں شریف آباد میں ینگ ڈاکٹرز ایسوسی ایشن کی طرف سے پری میڈیکل کیمپ کا انعقاد کیا گیا ہے۔ یہاں پہ مختلف بیماریوں کے مریضوں کا معائنہ کیا گیا ہے، جن میں بڑوں، چھوٹوں بچوں کا، ملیریا کے پیشنٹس کا، ڈائریا وغیرہ، لوز موشنز، کانسٹیپیشن وغیرہ اور اسکن کے ڈیزیزز کے حوالے سے مختلف مریضوں کا معائنہ کیا گیا ہے۔ یہاں پہ پیشنٹس کا فلو بہت زیادہ تھا اور یہاں پہ اور بھی ایک دو میڈیکل ہونے کی ضرورت ہے۔ گورنمنٹ آف بلوچستان سے اور ینگ ڈاکٹرز ایسوسی ایشن کے ممبران سے گزارش کی جاتی ہے کہ یہاں شریف آباد میں مریضوں کی تعداد بہت زیادہ ہے، یہاں پہ ایک فری میڈیکل کیمپ کا انعقاد اور بھی کیا جائے۔ شکریہ۔ السلام علیکم، یہ وائے ڈی اے بلوچستان کے چیپٹر سے ہم لوگ آئے ہوئے تھے سیلاب زدگان کے پری کیمپ کے لیے سریاب روڈ کچھی بیگ کے۔ ہمارے وائے ڈی اے کے منشور تھا، ہمارے وائے ڈی اے کا یہ تھا کہ ہم نے مختلف کیمپ کیے ہیں نصیر آباد ڈویژن میں کیے، ہم نے کوہلو میں کیے، ہم نے چمن میں کیا، گلستان میں کیا، ساتھ میں لورالائی دکی میں کیا کیمپ، ہناوڑک میں ایک کیمپ کیا ہے وائے ڈی اے بلوچستان نے، اور یہاں پر بھی ہم سریاب روڈ پر بھی ہمارا پہلا کیمپ تھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ای مصلح الدین مینگل ایڈوکیٹ جی، کنا تعلق بلوچستان عوامی پارٹی آن ءِ۔ اینو سریاب، قمبرانی روڈ شریف آباد آ نن اسہ کیمپ اسے نا انعقاد کرین، میڈیکل کیمپ اس، کہ ہراٹے ہیلتھ، ہراٹے کہ ارے ڈاکٹر آتا فری فیسلٹی اور میڈیسن اوڑتون اوار میڈیسن ہم نن داڑے پیشنٹ آکے تسن۔ دا اسہ بھاز بھلو ریلیف اسے کہ ہرا نن تو سنگت آک امداد کریر، ای اوتم شکریہ ادا کیوہ کیو ڈی ایم نا اور ایلو تنظیم آتا۔ تو دنکہ نمے معلوم ءِ سیلاب آن پد صحت نا حوالہ ٹی سریاب اٹ دنو خاصو ہچو کیمپ اس لگیتوسس۔ اینو الحمدللہ نن داڑے کیمپ ئنا ہرا کہ انعقاد کرین، اوٹی 500-600 پیشنٹ ہننگار ایٹ اے ٹائم، اور اوکے میڈیسن ہم فیسلٹی ملا۔ دا اسہ بھاز بھلو ہیت اسے، انتئے کہ غریب انگا بندغ آک اگہ ڈاکٹر آ کار، کم از کم ہرا ڈاکٹر مرے اونا فیس 1000 روپئی اور میڈیسن ہلے تو میڈیسن ہم اودے 25 سے 3000 روپئی۔ تو اینو داڑے مخلوق بھاز خوش مس اور انشاءاللہ کوشش کینہ کہ مستقبل اٹی اسہ بھلو کیمپ اسے نا انعقاد کینہ انشاءاللہ۔